بقی ویکھ، سوہنی لگدی بیٹھی ہے، کہنا کہ سوہنی لگدی بیٹھی ہے، والا حق مار دے۔ ماشاءاللہ، اللہ سائیں کول بیا کیا منگاں۔ نصیب تے میرے چنگے نے، میں اتھا شادی کر رہی ہاں، میں سارے ملے نہیں اپنی ککراس کر رہی ہاں، سوچ رہی کوئی۔ ماشاءاللہ، ڈاڈھا سوہنا گھر ہے، میرے کو بڑی ٹینشن ہے، گھر تو بڑی ٹینشن پئی رہے گی، میں کہ پتہ نہیں نہ گھر ہے، صحیح کہہ رہے۔ ماشاءاللہ، تیرا بہت سوہنا گھر ہے۔ شکر ہے، میرا مارے کا۔ بکیا۔ اچھا بھلا، حق مار دے، حق مار دے، تک نہیں دے، جے گھر دا فائدہ۔ حق مار دے۔ اچھا۔ اج اتوار ہے تے کل سوار ہے، کل کڈوا دے، پورا لکھ روپے دے حق مارے۔ لکھ روپیہ؟ ہاں، مزے ماری۔ کوئی مسئلہ نہیں، تو بھاویں اگلے سوار دے، دے لکھ۔ تے بیاں جیڑا 5-5 ہزار بھی گھن دین، انہیں کول تے ٹھیک ہاں۔ ہر شے تیری ہے، ہن جیسے میری ہے۔ اللہ، صوفی سائیڈ تو دیکھ، ہائیں۔ چھت، چھت، ماحول ہے۔ بھائی جان، کشا ضرورت ہے؟ اچھا، ایک منٹ۔ ایسی کشا ضرورت ہے، کچھ کھاؤ تو منگواؤں۔ نہ، نہ، میں حالی کشا نہیں کھاندی، میرے کولوں کا ڈیڈ درد، میرے کو بخار آیا وا تے بس کافی آیا وا تے تو آلے کشا نہ منگوا، ہیں؟ بن کاکا بن، کشا نہ چاہیے۔ اوکے کرو۔ اچھا، ہن ویسے دی پدی تے بیٹا وا وے۔ بن میں کی چینج میں کرینی ہاں۔ سائیں جی، میں تہاڈا حکم ہوسی۔